بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہم آپ کو اپنے نیو چینل آن لائن قرآن لیسنس پر خوش آمدید کہتے ہیں۔ انشاءاللہ آج ہم سورۃ البلد سیکھیں گے۔ اما پارہ میں آج شروع کرتے ہیں۔ سبز حروف کو موٹا کر کے پڑھنا ہے، سرخ نشان پر غنہ کرنا ہے۔ غنہ نون یا میم کی آواز کو الف جتنا لمبا کر کے پڑھنا ہوتا ہے۔ نیلے نشان پر جزم یا وقف کی صورت میں قلقلہ کرنا ہے۔ قلقلہ جو ہے ساکن حرف کو ہلا کر پڑھنا ہوتا ہے۔ آئے شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في قبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة ومسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار موصدة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار موصدة۔ شکریہ، آپ نے ویڈیو کو لائک اور سبسکرائب کرنا ہے۔ تھینک یو۔